منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم سامعین عزیز احتشام حاضرین مکرم بالخصوص پیر طریقت رہبر شریعت فخر السادات حضرت قبلہ پیر سید غلام عباس شاہ صاحب قمر حدث اللہ العالی ودامت برکاتہ القدسیہ اللہ تعالیٰ اساں سارے دی حاضری قبول فرمائے میرے عزیز محترم بڑے نہایت ہی مخلص حضرت علامہ مولانا غلام عباس صاحب زیدہ مجدکم دے والد گرامی ماہر جیمن صاحب مرحوم و مغفور انہاں دے روح دے سال ثواب اور بخشش دی دعا واسطے اپا سارے کٹھے ہیں پیر اوری جلوہ گر انشاءاللہ سید دی دعا وط رمضان شریف تے انشاءاللہ رد ہونے کو تے انہیں ہی افطاری دے ٹائم قبولیت لمحات تے انشاءاللہ مرحوم دے درجے بلند ہو سے انہیں وہ بخشی ہوئی روح عالم دی جڑی تحقیق ہے ایو بجڑا رمضان شریف وچ فوت ہو گیا او دا تمدو حساب کتابی سبحان اللہ انشاءاللہ اللہ کرے سی اس نیک دا صدقہ آپ ہی بخشی آمین دل دی گہرائیاں چوں دعا کرنے ہم نے جڑی شخصیت نہ زندگی دے اندر جو علالت دے دہاڑے ڈٹھے اللہ انہاں دے صدقے بھی انہاں دے ہور زیادہ درجے بلند فرمائے انہاں دے صاحبزادگان برادران اہل و عیال گھر والے اہل پردہ سب نو صبر جمیل اور اودے تے اجر جزیل عطا فرمائے اصحاب قبلہ ماشاءاللہ شاہ صاحب بڑا عالمانہ سونا واز ہوندا ہے تے میں وہ طالب علم دے بندہ تے حضرت صاحب تے میں نال محبت پہ چلو او بچھری گوئی ہے شکریہ ادا کرنا سادے انداز دی گلاں کرنی ہیں اللہ حق سچ بیان کرن دی توفیق آمین موڈالی گل تے ایو ذہن وچ اوسی بھائی جیڑی روح ہے ہی بخشی ہوئی اودے واسطے موڑی سارے ثواب کیا اودے تو سے خود آکھی بیٹھے بھائی جیڑا رمضان شریف فوت ہو جاوے وہ حساب کتاب ہی نہیں جڑے لوگ گئے ہی بخشی ہے تو مڑ یہ سال ثواب تے کل خانی تے دعائے مغفرت یہ دکھے ہی لوگ عالما کا جواب تھا عالما کو سرکار دے قدموں کی دھول میں کرو نہ سنا اللہ دا سونا حبیب سونا محبوب صلی اللہ علیہ وسلم سراپا رحمت اللہ فرماندا ہے وما ارسلناک الا رحمت للعالمین کائنات واسطے رحمت لیکن آپ مڑویاں نے اللہم صلی علی محمد وعلا آل محمد یا اللہ اپنے محبوب تے رحمت بھیج وہ تو خود رحمت ہے مولو نہ دے باتے رحمت کیوں مانگنی گھر تو انہوں سمجھ آگئی ہو سی وہ تو خود سراپا رحمت ہے کائنات دا ذرہ ذرہ جی میں رب دی ربوبیہ دا ہوتا جی انہیں حضور دی رحمت دا ہوتا تی مور بھی آسان میں با حضور تے مولا تو رحمت بھیج او دا فیدہ صلی اللہ علیہ اشارہ حضور فرمائیں گے تو سے میرے واسطے ایک رحمت منگ سو اللہ تو انو دا رحمت آتا حضور دے درجے بلند ہوں دے جڑے حجابات ان کو ہٹ دیں اور زیادہ قرب مل دے حضور مول امتی تے خوش ہو پم دیں تے جس لئے حضور راضی ہو پم دیں تے سرکار دے راضی ہو منال اللہ دا رحمت دے دروازے ہو رکھو بلا تشبیہ و تمثیل یقیناً حضور دا فرمان برحق ہے وہ نیک روح جنتی روح لیکن آپ جس ویلے خیرات کرسائیں دعا اصال ثواب تلاوت نعت خوانی ذکر اذکار بیان تو انہاں دے درجے بلند ہو تو جتنے درجے بلند ہو سن اتنا وہ خوش ہو سن حضور فرمایا جس ویلے تساں
ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਸਤੇ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦੁਆ ਮੰਗਦੇ ਹੋ। ਦੁਨੀਆ ਵਾ ਮਾਫੀਆ ਦੀ ਹਕੂਮਤ ਵੇ ਵੰਜਿਆ ਏਡੇ ਖੁਸ਼ ਨਾ ਹੋਵੇ ਨਾ ਜਿਤਨੇ ਤੁਹਾਡੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨਾਲ ਖੁਸ਼। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਮਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜਮਾਤ ਆਲ ਸੁਣਨ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ ਜੋ ਇਹ ਸਵਾਬ ਆਪਣਾ ਇਤੋਂ ਪੀਰੋੜੀ ਬੜੀ ਸੋਹਣੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਬੜੇ ਵਾਧੇ ਅੰਦਾਜ਼ ਵਿੱਚ ਬੜੀ ਵਾਰੀ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਬਈ ਕਾਫਰਾਂ ਨੂੰ ਨਹੀਂ ਅਪੜਦਾ ਤੇ ਮੋਮਨਾਂ ਨੂੰ ਅਪੜ। ਕਾਫਿਰਾ ਮਰ ਗਿਆ ਕਿਉਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਆ ਗਿਆ ਵੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਰਿਆ ਹੈ ਕੋਈ ਨੇਕੀਆਂ ਸ਼ੇਕੀਆਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਿਆ ਹੈ ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰਿਆ ਹੈ। ਕਾਫਿਰ ਪੁੱਤਰ ਆਈ ਉਸ 50 ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕੀਤੇ ਉਹ 100 ਦਾ ਹੁਕਮ ਦੇ ਗਿਆ। ਜਿਹੜਾ ਮੋਮਿਨ ਹਾ ਅਮਰ ਬਿਨ ਆਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸ਼ਕਰ ਸੋਹਣੇ ਕੋਲ ਮਸਲਾ ਤਾਂ ਪੁੱਛਣਾ ਬਈ ਇਹਨੂੰ ਕੋਈ ਸਵਾਬ ਹੀ ਅਪੜ ਸੀ ਕੋਈ ਫਾਇਦਾ ਹੀ ਉਸ ਹਜ਼ੂਰ ਦੇ ਕੋਲ ਆਏ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲਮ ਫਰਮਾਇਆ ਇਨਹੂ ਲਉ ਕਾਨ ਮੁਸਲਿਮਨ ਫਅਅਤਕਤੁਮ ਅਨਹੁ ਔ ਤਸੱਦਕਤੁਮ ਅਨਹੁ ਔ ਹਜਜਤੁਮ ਅਨਹੁ ਫਬਲਗਹੁ ਜ਼ਾਲਿਕ। ਫਰਮਾਇਆ ਅਮਰ ਜੀ ਹਜ਼ੂਰ ਅਫਸੋਸ ਇਹ ਜੋ ਤੇਰਾ ਪਿਓ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ, ਜੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋਵੇ ਆ ਤੂੰ ਹੱਜ ਕਰੇ ਆ ਸਦਕਾ ਕਰੇ ਆ ਜਾਂ ਉਹਦੀ ਤਰਫ ਗੁਲਾਮ ਆਜ਼ਾਦ ਕਰੇ ਆ, ਯਕੀਨਨ ਉਹਨੂੰ ਸਵਾਬ ਅਪੜਿਆ। ਹੁਣ ਕਿਉਂਕਿ ਕਾਫਿਰ ਏ ਇਸ ਪਰ ਉਹ ਨਹੀਂ ਅਪੜਦਾ, ਮਲੂਮ ਹੋਇਆ ਨਬੀ ਦੀ ਹਦੀਸ ਨਖੇੜਾ ਕਰ ਗਈ ਬ ਕਾਫਿਰ ਨੂੰ ਸਵਾਬ ਨਹੀਂ ਅਪੜਦਾ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਅਪੜਦਾ। ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸੁਭਾਨ ਕਾਰੀ ਮੁਹੰਮਦ ਜਵੇਦ ਸਾਹਿਬ ਮੇਰੇ ਨਾਲ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਮੈਂ ਇੱਕ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਹੈ ਬਈ ਜਿਹੜਾ ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਵਿੱਚ ਇੱਕ ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਚਾਹ ਕੇ ਉਹਨੂੰ 1,00,000 ਵਾਰੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਦਾ ਸਵਾਬ ਦੇਣ ਅਤੇ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਵਾ ਆਪਣਾ ਤਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੋਂ ਬਗੈਰ ਉਹਨੇ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਮਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸਵਾਬ ਪਹੁੰਚਦਾ ਬਕਾਇਦਾ ਪਹੁੰਚਦਾ। ਆਹ ਜਿਹੜੇ ਆਪਾਂ ਖੈਰਾਤ ਚਾਵਲ ਪਕਾਏ ਇਹ ਹੀ ਅਪੜਦੇ ਤਵੱਜੋ ਹੈ। ਫਰਕ ਸਿਰਫ ਇਤਨਾ ਹੈ ਬਈ ਹੁਣ ਸਾਊਦੀ ਅਰਬ ਵਿੱਚ ਆਪਣੀ ਕਰੰਸੀ ਨਹੀਂ ਚੱਲਦੀ, ਉੱਥੋਂ ਦੀ ਕਰੰਸੀ ਵੱਖਰੀ ਹੈ, ਮੁੜ ਇਹ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾ ਕੇ ਸਟੇਟ ਬੈਂਕ ਵਿੱਚ ਉੱਥੋਂ ਦੀ ਕਰੰਸੀ ਲੰਬਣੀ ਪੈਂਦੀ। ਬਿਲਾ ਤਸ਼ਵੀ ਉਹ ਤਮਸੀਲ ਇੱਥੋਂ ਵਾਲੀ ਖੈਰਾਤ ਇੱਥੇ ਦੋਸਤੋ ਅਬਾਬ ਖਾ ਗਏ, ਇਹ ਖਜ਼ਾਨਾ ਰਹਿਮਤ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਗਈ, ਰੱਬ ਮੁੜ ਜੰਨਤ 'ਚ ਉੱਥੋਂ ਵਾਲੀ ਕਰੰਸੀ ਨਿਮਲ ਬਦਲ ਮੁੜ ਜੰਨਤ 'ਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਨਸੀਬ। ਇਮਾਮ ਜਲਾਲੁਦੀਨ ਸਯੂਤੀ ਅਲੈ ਰਹਿਮਤ 6,00,000 ਹਦੀਸਾਂ ਦਾ ਹਾਫਿਜ਼ 72 ਮਰਤਬਾ ਜਾਗਦੇ ਹੋਏ ਸਰਕਾਰ ਦੀ ਸੋਹਣੀ ਜ਼ਿਆਰਤ ਨਸੀਬ। ਉਹਨਾਂ ਹਦੀਸ ਨਕਲ ਕੀਤੀ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇੰਦੇ ਨੇ ਬਈ ਜਿਸ ਵੇਲੇ ਤੁਸਾਂ ਕਿਸੇ ਆਪਣੇ ਅਹਲੋ ਅਯਾਲ ਬਜ਼ੁਰਗ ਨੂੰ ਕੋ ਗੱਲ ਦੇ ਵਧੀਆ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਜਬਰੀਲ ਨੂੰ ਫਰਮਾਇੰਦਾ ਬਈ ਜੰਨਤ 'ਚ ਲਗਾਵਾਂ ਨੂਰਾਨੀ ਤਬਾਕ ਲੈ ਲਾ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਜੰਨਤ ਦੀਆਂ ਆਲਾ ਨੇਮਤਾਂ ਦੁਨੀਆਂ ਦੀਆਂ ਨੇਮਤਾਂ ਦਾ ਬਦਲ ਨੇਮਲ ਬਦਲ ਉਹ ਫਲਾਣੇ ਬੰਦੇ ਨੂੰ ਕਬਰ 'ਚ ਦੇ ਆ ਜੋ ਉਹਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਹਦੀਆ ਖਲੇ। ਉਹ ਮੁੜਮਦਾ ਕਬਰ 'ਤੇ ਆ ਕੇ ਕਬਰ ਵਾਲੇ ਨੂੰ ਪੁਕਾਰਦਾ ਆਹਦਾ ਇਲੇਕ ਆਲੂਕਾ ਹਦੀਆ ਫਾਕਤੇ ਘਰ ਵਾਲੇ ਹਦੀਆ ਗਲੀਆ ਹੀ ਕਬੂਲ ਕਰ। ਯਫਰਾਹੋ ਵਈ ਯਸਤਬ ਸ਼ੁਰੂ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਖੁਸ਼ ਹੁੰਦਾ ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਬਸ਼ਾਰਤ ਹੀ ਦਿੰਦੇ ਨੇ ਮੀਆਂ ਕਿਹੜੀ ਨੇਕ ਔਲਾਦ ਛੋੜ ਆਇਆ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਭੁੱਲੇ ਨਹੀਂ ਭਾਵੇਂ ਮੈਂ ਕਬਰਾਂ 'ਚ ਆ ਗਿਆ ਮੋੜ ਵੀ ਪਿੱਛੋਂ ਸਵਾਬ ਕਲੀ ਕਰ। ਵਯਹਜ਼ਨੁ ਜੀਰਾਨਹੁ ਅਲਜੀਨ ਲਾ ਯੁਹਦਾ ਇਲੈਹੀ ਸ਼ਈਉਨ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਗਲੀ ਵੇ ਉਹ ਹੁਣ ਕਬਰ 'ਚ ਸਿਰ ਸੱਟੀ ਬੈਠੋ ਵੇ ਏਡੇ ਨਾਲ ਲੇਕਿਨ ਪਿੱਛੋਂ ਕੁਝ ਗਲੀਂਦੇ ਉਦਾਂ ਹੀ ਗਮਗੀਨ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਗਲੀ ਵੇ ਉਹ ਕਬਰ 'ਚ ਹੀ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਨੇ ਵੀ ਚਲੋ ਪਿੱਛੋਂ ਯਾਦ ਤਾਂ ਰੱਖਿਆ। ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਯਫਰਾਹੋ ਫਰਹਤ ਔਰ ਫਰਹਤ ਮੁਕਤਜ਼ੀ ਹੈ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਜੀਂਦੇ ਤਾਂ ਉਹ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਜੇ ਜੀਂਦੇ ਨਹੀਂ ਤਾਂ ਖੁਸ਼ ਕਿਵੇਂ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਹਯਾਤ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਗੁਲਾਮ ਜੀਂਦੇ ਔਰ ਬਕਾਇਦਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਸਵਾਬ ਅਪੜਦਾ ਹੈ ਕਬਰਾਂ 'ਚ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ ਇੱਕ ਦੂਜੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤਾਂ ਕਰਦੇ ਬਸ਼ਾਰਤਾਂ ਦਿੰਦੇ ਔਰ ਇਤਨੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਖੁਸ਼ੀ ਹੁੰਦੀ ਹੈ ਕਿ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਵਾ ਤੋਂ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਦੇ ਹੱਥ 'ਚ ਚਾਹੁੰਦੇ ਰੱਬ ਸਾਡੇ ਉੱਤੇ ਕਰਮ ਚ। ਉਹ ਪੁਰਾਣੀ ਗੱਲ ਚਿਸ਼ਤੀ ਸਰ ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਜਿਹਨੇ ਜੀ ਅਸਾਂ ਤਾਂ ਆਲਮਾਂ ਕੋਲ ਸੁਣੀ ਵਧੇ ਹਾਂ ਬਈ ਅਮਲਾਂ ਵਾਲਾ ਖਾਤਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਬੰਦ ਹੋ ਪੈਂਦਾ ਹੈ ਅਮਲਾਂ ਲਈ ਬੁੱਠਲੀ ਮੋਹਰ ਲੱਗ ਗਈ ਨਾ ਕੋਈ ਨੇਕੀ ਵੜ ਸਕਦੀ ਹੈ ਨਾ ਕੋਈ ਬੁਰਾਈ ਬਾਹਰ ਨਿਕਲ ਸਕਦੀ ਹੈ ਅਤੇ ਜਿਸ ਵੇਲੇ ਗੁੱਥੀਆਂ ਹੀ ਬੰਦ ਹੋਈਆਂ ਪਈਆਂ ਤੁਸਾਂ ਕਿਹੜੀ ਮੋਰੀ 'ਚੋਂ ਸਵਾਬ ਪੜਾਈ ਵਧੇ।
ਮੈਂ ਕਿ ਮੈਂ ਤਾਂ ਸਾਦਾ ਜਿਹਾ ਬੰਦਾ, ਜਨਾਜ਼ਾ ਜੀਂਦਿਆਂ ਦਾ ਪੜਦੇ ਹੋ ਜਾਂ ਮੋਇਆਂ ਦਾ, ਜਿਹੜੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਪੜ੍ਹਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੂੰ ਹੀ ਬੰਦਾ ਫੌਤ ਹੋਇਆ, ਅਮਲਾਂ ਵਾਲੀ ਗੁਥਲੀ ਤਾਂ ਉਥਾਂ ਹੀ ਬੰਦ ਹੋਈ ਪਈ ਹੈ, ਹੁਣ ਇਹ ਜਨਾਜ਼ੇ ਵਾਲੀ ਨੇਕੀ ਕਿਹੜੀ ਮੋਰੀ 'ਚ ਵੜ ਸੀ। ਮੀਆਂ ਜੀ ਉਸ ਨਾਮੇ ਮਾਲ ਦੀ ਜਿਸ ਗੁਥਲੀ ਤੋਂ ਜਨਾਜ਼ੇ ਵਾਲੀ ਨੇਕੀ ਵੜ ਗਈ, ਅੱਲਾ ਕਰੇ ਸੀ ਦੁਆ ਵਾਲੀ ਨੇਕੀ ਵੀ ਉਸੇ ਮੋਰੀ 'ਚ। ਕੋਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਆਖਿਆ ਨਹੀਂ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਉਹਨੇ ਧੱਕਾ ਸਟਾਰਟ ਜੇ ਗੱਡੀ ਆ, ਉੱਤੀ ਆਵਾ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਬੁਲੰਦ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਬੜੀ ਵਾਰੀ ਅਰਜ਼ ਕਰ ਗਿਆ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਮਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਅਸਾਂ ਸੁਨੀਆਂ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਉਲਮਾ ਅਹਲੇ ਸੁਨਤ ਦਾ ਸੁੱਚੀ ਹਦੀਸ ਦੀ ਰੋਸ਼ਨੀ ਵਿੱਚ ਕਿ ਵਲੀ ਦੀ ਦੁਆ ਤਕਦੀਰ ਪਲਟ ਕੇ ਰੱਖ ਦਿੰਦੀ। ਲਾ ਯਰੁੱਦੁਲ ਕਜ਼ਾ ਇਲਾ ਦੁਆ, ਵਲੀ ਦੀ ਦੁਆ ਤਕਦੀਰ ਪਲਟੇਂਦੀ ਹੈ। ਪਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੈਂ ਬਾਰਹਾ ਅਰਜ਼ ਕੀਤਾ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀ ਵਲੀ ਦੀ ਦੁਆ ਤਕਦੀਰ ਪਲਟੇਂਦੀ ਹੈ, ਇਹ ਅਰਸ਼ ਤੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਅਪੜਦੀ ਹੈ, ਤੇਰੀ ਅੰਮਾ ਤੇ ਤੇਰੇ ਪਿਓ ਦੀ ਦੁਆ ਪਹਿਲੂ ਆ। ਹੁਣ ਰੰਨਾ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਕੇ ਮਾਵਾਂ ਨੂੰ ਧਿੱਕੇ ਦੀਵਾਂ ਤੇ ਵਲੀਆਂ ਕੋਲ ਦੁਆਵਾਂ ਕਰਾ ਵੀ ਪਹਿਲੂ ਗਾਰ ਵਾਲਾ ਮੁਰਸ਼ਿਦ ਰਾਸਿਕਾ। ਫਰਮਾਇਆ ਵਾਰੋ ਵਾਰੀ, ਇਹ ਤੁਹਾਡਾ ਮਿਸਾਲ ਹੈ ਬਈ, ਸ਼ੇਰ ਉਸ਼ਾਰੀ ਹੋਵੇ, ਚਲੋ ਜਿਵੇਂ ਤੁਸੀਂ ਖੁਸ਼ ਹੁੰਦੇ। ਫਰਮਾਇਆ ਵਾਰੋ ਵਾਰੀ ਤੁਰਦੇ ਜਾਂਦੇ, ਅੱਲਾ ਸਭ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ 'ਚ ਬਰਕਤ ਅਤਾ ਕਰ। ਫਰਮਾਇਆ ਵਾਰੋ ਵਾਰੀ ਤੁਰਦੇ ਜਾਂਦੇ, ਉਸੀ ਸਭ ਦਾ ਗੌਰ ਠਿਕਾਣਾ, ਇਹ ਮਾਂ ਪਿਓ ਨੂੰ ਕਰ ਲੋ ਰਾਜ਼ੀ, ਜਿਸ ਜਿਸ ਜੰਨਤ ਜਾ। ਮਾਂ ਬਾਪ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਤੇ ਇੰਨੀ ਸਮਝ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ। ਸਖਤ ਰੱਬੂ ਫੀ ਸਖਤ ਵਾਲਿਦ, ਰਦੀ ਰੱਬੂ ਫੀ ਰਦੀ ਵਾਲਿਦ, ਪਿਓ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਰੱਬ ਹੀ ਰਾਜ਼ੀ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਇੱਥੇ ਤੇ ਇੱਥੇ ਰਿਹਾ ਨਾ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਨੇ ਬਾਬੇ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰ ਲਈ ਹੋਈ ਤਾਂ ਮੋੜੀ ਗੱਲ ਬਣ ਗਿਆ। ਮੈਂ ਇੱਕ ਹਦੀਸ ਪਾਕ ਪੜ੍ਹੀ, ਸੋਹਣੀ ਕਲਾਮ ਦਾ ਸਵਾਬ ਨਹੀਂ, ਖੁਦ ਪੜ੍ਹੀ। ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਫਰਮਾਇਆ, ਇੱਕ ਬੰਦਾ ਨਾਮੇ ਅਮਾਲ ਉਹਦੇ ਅਮਾਲ ਨਾਮਾ ਉਹਦਾ ਪੜ੍ਹਿਆ ਗਿਆ, ਬੁਰਾਈਆਂ ਹੀ ਬੁਰਾਈਆਂ, ਅਮਲਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਹੋਇਆ, ਨੇਕੀ ਕੋਈ ਨਾ ਨਿਕਲੀ, ਜਹਨਮ ਦਾ ਆਰਡਰ ਹੋਇਆ ਮਾਜ਼ੱਲਾ। ਉਹ ਜਿਹਨੂੰ ਜਹਨਮ ਦਾ ਆਰਡਰ ਹੋਇਆ ਉਹਦਾ ਪੋਤਰਾ, ਕੁਦਰਤ ਖੁਦਾ ਦੀ ਤਵੱਜੋ ਹੈ, ਪੁੱਤਰ ਨੂੰ ਆਰਡਰ ਹੋ ਗਿਆ ਜਹਨਮ ਦਾ, ਕਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ? ਭਾਈ ਨੇਕੀਆਂ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਪਿਓ ਦਾ ਹੀ ਨਾ ਫਰਮਾਨ ਹੈ, ਵੱਡੀ ਵਜ੍ਹਾ ਹੀ ਆ ਬੜੀ। ਉਸ ਆਖਿਆ ਚਲੋ ਕੁਦਰਤ ਖੁਦਾ ਦੀ, ਉਦੋਂ ਜਹਨਮ ਦਾ ਆਰਡਰ ਹੋਇਆ, ਉਦੋਂ ਉਹਦਾ ਬਾਬਾ ਹੀ ਅਮਲਾ ਲਈ ਤਰਾਜ਼ੂ ਤੇ ਆ ਗਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਚਲੋ ਫਰਿਸ਼ਤੇ ਜੱਟ ਖਲੋਵੋ, ਬਾਬੇ ਉਹਨਾਂ ਤਾਂ ਵੇਖ ਲਵਾਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਤਾਂ ਜਿਹੜੀ ਬਣਨੀ ਆਈ ਬਣ ਗਈ, ਬਾਬੇ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਬਣੀ, ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਮੈਂ ਫਰਮਾਬਰਦਾਰੀ ਨਾ ਕੀਤੀ, ਹੁਣ ਬਾਬੇ ਨੂੰ ਤਾਂ ਵੇਖ ਲਓ, ਕੁਦਰਤ ਖੁਦਾ ਦੀ ਪਿਓ ਨੂੰ ਜਹਨਮ ਦਾ ਆਰਡਰ ਹੋ ਗਿਆ। ਉਹ ਪੁੱਤਰ ਪਿਆਦਾ ਬੇਨਿਆਸ ਜੀ, ਤੇਰੀ ਰਹਿਮਤ ਵਿੱਚ ਕਮੀ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਮੇਰੇ ਬੰਦੇ ਦੱਸ ਆਦਾ ਕਿਵੇਂ? ਇਨਕਾਰ, ਮੈਨੂੰ ਇਸੇ ਵਾਲਿਦ ਦੀ ਨਾ ਫਰਮਾਨੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਜਹਨਮ ਪਿਆ ਕਲੈਨਨ, ਹਾਂ ਹੁਣ ਇਨਕਾਰ, ਮਿਹਰਬਾਨੀ ਚ ਕਰ, ਇਤਨਾ ਤੇਰੇ ਕੋਲ ਮੰਗਣਾ, ਇਹਦੇ ਹਿੱਸੇ ਦਾ ਅਜ਼ਾਬ ਹੀ ਮੈਨੂੰ ਚ ਦੇ ਤੇ ਇਸ ਕਰਮ ਵਾਲੇ ਨੂੰ ਜੰਨਤ ਵਿੱਚ ਚਕਾ, ਮੈਂ ਡਬਲ ਹਿੱਸਾ ਭੁਗਤ ਲਈ ਸਾਂ, ਚਲੋ ਇਹਨੂੰ ਤਾਂ ਬਚਾ। ਬੇਨਿਆਜ ਫੌਰਨ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਜਿਬਰੀਲ ਜੀ ਬੇਨਿਆਜ ਫਰਮਾ, ਜਬ ਦੇ ਕਰ ਇਸ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੀ ਤੇ ਇਹਦੇ ਪਿਓ ਨੂੰ ਦੋਵਾਂ ਨੂੰ ਜੰਨਤ ਵਿੱਚ ਲੈ। ਬੇਨਿਆਜ ਠੀਕ ਹੈ ਤੇਰਾ ਆਰਡਰ ਹੈ, ਹੁਣ ਜਹਨਮ ਦੇ ਆਰਡਰ ਦਿੱਤੇ ਨੀ, ਤੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਤਾਂ ਨਹੀਂ, ਪਰ ਇਹ ਤੇਰਾ ਫਜ਼ਲ ਹੈ, ਉਹ ਤੇਰਾ ਅਦਲ ਆ, ਇਹ ਤੇਰਾ ਫਜ਼ਲ। ਪਰ ਵਜ੍ਹਾ ਕੀ ਬਣੀ? ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆਂ 'ਚ ਪਿਓ ਦਾ ਨਾ ਫਰਮਾਨ ਆ, ਹੁਣ ਤਾਂ ਫਰਮਾਬਰਦਾਰ ਬਣਿਆ ਖੜੋ, ਹੁਣ ਆਦਾ ਬਾਬੇ ਦਾ ਹਿੱਸਾ ਮੈਂ ਜਲ ਲਈ ਸਾ, ਅਜ਼ਾਬ ਦਾ ਇਹਨੂੰ ਬਖੇ, ਤੇ ਮੈਂ ਇਸੇ ਗੱਲ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਿਆ, ਪੁੱਤਰ ਨੂੰ ਜੰਨਤ 'ਚ ਲਾਇਆ, ਬਣ ਪਿਓ ਨੂੰ ਜੰਨਤ। ਅਦਲ ਕਰੇ ਸੁਬਾਨ ਅੱਲਾ,
15-20 منٹ انہیں تمہید گزر گئے تھے چاس کے ہی آمنی مارا سبحان اللہ کچھ فرمایا عدل کری تے تھر تھر کمبن اچیاں شانا والے اے فضل کرے تھے بخشے جامن اے میں ورگے منہ کا بے من کارن داتا بنےو اسی منگن لئی سوالی اے پا دے خیر فقیران تائی اج کوئی بھی نہ جاوے خار سانو آ جانے تسان بریلوی ہند تر کو دا دپے باقی تر کو گل کوئی نہیں ترلے مرلے ہی نے ترلے کرے دے ہو میں کہ نہیں یار ترلے ترلے نہیں میں حدیث چند پڑھیا نے ابتدا طالب علمان انداز لیکن فتوی جی نے ترلے جی اپنے عمل نال میت نہیں بخشی جا تو تھوڑے تیر تکیا نال ہی نہیں بخشی جا میں حدیث پڑھنا تے تو تیر تکے آنا نہیں جانے میں ترلے ہی نے میں کہ یار جی ڈیر تیڑ بڑ کرے نا تو اصا تا قیامت والے دن ترلے کرنے دنیا چی ترلے حشر چی ترلے قبر چی ترلے قیامت ہیلا وسیلا بمانے ترلا بمانے ہیلا وسیلا تے ایک بڑی میری مشہور گل ہے میں کوٹ مٹھے شریف کی تھی میں آپ چس دین دی بھائی ترلا تے رب دا حکم رب آدھے ترلے کر رحمت حق بہانہ میں جو ید بہانہ میں جو ید اتا اسباب دی متلاشی بکوش سبب بنا ہوتا سے نہیں جانے قرآن کیوں ثابت کر رکھا ڈکرے تھا بھائی حضرت ایوب علیہ السلام اللہ دے سونے نبی 18 سال بیمار رہے رحمت بی بی آپ دی بیوی خدمت کر دی رہ گی باقی سارے چھوڑ گئے ایک دن شیطان بے ایمان آ گیا پیادہ ہے بی بی آئے پوری لائے وائیں تیرا گارا لا ٹھیک ہو بھائی وہ انسانی شکل چ ودا آپ پوری لے لیں تے لے آئیاں اللہ دے نبی تو پتہ لگ گیا نبی سونے دی نظر تو کیڑی شاہ وہ چلو ابن اشاکر حدیث نقل کی نبی کریم صلی اللہ علیہ وسلم سونے حجت العالمین کے موجود سرکار موجود انصاری صحابی ایک شہید ہو گئے تے انہوں قتل کیتا ابو جال دے پوتر اکرمہ سرکار نو آدسی انہیں حضور فلانا صحابی انہوں ابو جال دے پوتر قتل کر گیا شہید ہو گیا نے حضور دا غلام انصاری سرکار تبسم فرمائے مسکرائے غلامہ کیسا ہی کریم جو ہوئے ہوئے اڈے بندہ شہید ہوئے پہ سرکار تبسم فرمان دے ہو لیکن حضور دا کوئی کم حکمت تو خالی تا نہیں سونا مسکران دے کیوں فرمایا ماسا ادحکنی ولیکنہ قاتلہ ومعہ درجۃ فی الجنہ فرمایا ہستا اس گلو بیٹھا بھائی ان قتل کیتا سو تے جنت دوویں رلے کٹھے بیٹھے سبحان مارن والا جنت بیٹھا مری مارن والا جنت سرکار دی نظر انور نو کروڑا سلام دنیا نے ویکھیا کہ اکرمہ بن ابی جال نے سرکار دا کلمہ پڑھیا الاسلام یہدم ما قبل قلبہ جتنا قبلہ جتنا پہلا سارا کچھ اسلام ختم ہوتا ہے اکرمہ جنت وہ سارے قاتل جنت مقتول جنت یہ ملا کول چ پوچھ بھائی ہو رہا دے ناظر تیرے پیو نو آتے تھوڑی چوپ تو ہی سد کے جاوا میں سینے دا زور لا کے آکھ چا سبحان اللہ یہ دی آواز اچھی ہوئے اللہ کرے میرے سمیت مدینے پاک دا پہلا نمبر ہوں نہیں اللہ کرے لگ پوے تے کوئی کام اللہ کی تا ساڈا کو کام بندا پیا کو رکاوٹ دا شکرا ما ہن میں گلے نے بیٹھا تی تو تیار ہو اسلام آباد میں انشاءاللہ سیٹ بن دی پئی اللہ کرے تواڈی بھی اگلا سارے سال ہر کسے ساری بن دی وقت سید دا صدقہ ساڈی رکاوٹ دا دور ہوے تواڈی ہی ہو گئی سبحان ایمان تازہ ہو سینا سرکار دی نظر اندر نو کرنا سلام بیسیاں سال بعد یہ کلمہ پڑھنا حضور پہلو پہ بند فرمائے اس کرو مسلمان دا مسکرائیں دا بیٹا بھائی مقتول صحابی اے شہید اے وی جنتی تے ابو جال دا پتر جائے نو قتل کیتا او وی جنتی سونے نبی دی نظر آئی فرمایا اے دوائی تینو آکھیا کائیں جو شیطان کو لایا میں ٹھیک ہو لاما تینو 100 کوڑا مرے سا اللہ دے نبی ایوب علیہ السلام فرمایا
जिसल ठीक हो गए बेनियाज नर्ज की तो इन्हू तो पता कोई ना बे कौन है ते हूँ कसम मैं चाह बैठा इन्हू सौ कौड़ा मारन की हूँ इनकार को विचला राह कट पर इन सोटे ही ना लगे मेरी कसम ही न त्रुट योजा मैनू तरला सिखा हीला वसीला भाई मैं कसम चा बैठे सौ कौड़ा मारन की इस करमाली का कसूर है कोई ना ते हड्डी पसली बन गता लोग आखिर के माजल्ला नबी योशीला दिता भी पंजी साल की खिदमत का मेहरबानी फरमा विचला राह कट वे सोटिया तू बचा ते मेरी कसम भी बचा बेने आज फरमा तू साडा सोना नबी है तो असा नबिया की मोड़ी नहीं खुद बेया दे कदिग सन बहु बहु कर लै ला किस दें बुहारी झाड़ू बौकर झाड़ू लै ला बुहारी लै ला बेने आदा के करा उसने नहीं लिखा भी सौ कौड़े की कसम चाहिए सौ का खाली बुहारी लैके समाणी खलार के नहीं ठकोर चा नहीं सोटे लग सन तेरी कसम हूं पा मौलवी की अख च अख और लगना सौ सोटा हाई गुजारा सौ का खाली बुहारी ते होया पे चिश्ती आदा जे बौकर आला ते बुहारी आला तरला मनेंदा तो दुआ आला तरला बुहारी नालू तो उत्तम हो सी मेरे जोर लावन तू छद के पर तुहाडे सुभान अल्लाह तू जाए हाली तक कसम न त्रोड़ी हो दंद गुटी बैठे हो हूं आखो च सुभान अल्लाह तारा इरशाद फरमांदा आला बिज़िक्र अल्लाह तत्मईनुल कुलूब मियां तैनू मैनू तां समझ ही ना आया जी मुड़ तां बाद दी गल आई समझ ही तैनू नहीं आया वीसीआर की लानत वेदा सुत है केबल के उत्ते नंगे डानस वेदा सुत है वखाब या बंदर नजर आते हैं या खिंजीर नजर आते हैं मुड़ा दिन मेदे खराब है मैं आखे मेदे खराब ही नाल मन नहीं खराब है समय लगे हाथ तस्पी चफा दरूशी पढ़ता सौ इो जी सुख की नींद उसी जी कदी आई ईमान जदा दरूशरी पढ़ के समण का वतीरा बना लियो ते खाब वत बुरे खाब मिट गए या मदीना नजर आसी या मदीने वाला नजर आस तजर्बा पक्का सोने का दरूद पूछी ना कामला कोलू जिबरील पाक हाजिर हो सोना जेड़ा तुहाड़ी जात ते दा बारी हर दरूशी ते पढ़सी ना आना आखिज़ुम बे यदीही व अमरहु अला सिरात मैं ओदा हाथ फाद के कोल सिरात गुजार मैं कई लफ्ज कीता सोना आना अस्की मिन हौदे का जेड़ा तुहाड़ी जात ते दा बारी दरूशी ते पढ़े मैं ओनू हौदे कौसर दे प्याले फार फार पीवई इसराफील अर्ज किया सोने जेड़ा हर रोज दा बारी दरूशी ते पढ़सी मैं तेरी गुलामी च वादा पिया करे ना नबियां दी रूह कबज करेंदा रह गया तेरे ते दरूद पढ़न वाले दी रूह उसे एहसास होई इकराम नाल एक बारी तो उची आवाज दूसरी अस्सलाम तो वस्सलाम अलैका या रसूल अल्लाह वा अलैका वसहाबिका या हबीब मेरे को तो पूछे ना ओ हजरत से मौजूद है सरकार फरमाया असवा सरका अल्लजी यसरकु सला फरमाया बुरा चोर वो है जेड़ा निमाज दी चोरी करे गुलाम हाथ जोड़े सोना कैफ यस कालू वो कैफ यस कुछ हजूर कोई निमा की चोरी नहीं कर सकता फिर मैं ला यू तीनों रुकू बस गला सजूद जेड़ा रकू सजूद ना ठीक करे वो इन समझो भाई निमा की चोरी पिया करें हूं मेरे पास तवज्जो कर पाओ अपने तो ना रकू सीधे ना कयाम सीधे ना जनाब रकू सजूद का पता ना फराइज का ना वाजिबात का ना सुनना ना मुस्तहबात इसे वास्ते तराबाद है निमाद बाद जमात पढ़ो हो सकता है तुम्हारी निमाद को कमी हो इना कामना की कबूल हो साड़ी नाल टंगी जी लगी पाई कुरान अल्लाह ताला इरशाद फरमांदा वा अकीमुस सलात वा आतुज़ ज़का वरकऊ मरकईन नमाज पढ़ने वाले नाल नमाज पढ़
سو بندے دا قاتل اللہ محفوظ فرماوے, اللہ دے ولی کل گیا, مولوی کل گیا, اس دا کیا بھائی نہیں بخشی دو جا کنے رین میں پہلو سو مولوی پورا سو کیتا دلہ اللہ کا دلن عالمین اکوان تو کسے اللہ والے آکھیا اخرج من القریۃ الخبیثہ الی القریۃ الشریفہ. اگلی گل بڑی مزے والی جڑی میں کر اوتھے وان کے کہاں اس فرمایا اوتھے بندے راندے اللہ دے یعبدون اللہ فاعبد اللہ معہم. اے نفس بیت المقدس لگا وان اوتھے کچھ بندے اللہ دی عبادت کرن دے انہاں دے رلے رل کے عبادت کر بخشی وے تے او قتل بخشی سبحان اللہ ملوم ہویا اتنے نماز ناکام لے چڑھ دیا اپنی کلیاں تے دھائیں رول دیا ودیو اسے پر لفظ تو بھاوے میرے سوچ سادے جائیں لیکن اس پر جو آپ کبھی توجہ نہ دیتی وضو دا سدھا پتا کھول اللہ لیکن میں تو ہور لیا درا نہ بھائی چلو کلی بھی کدائی پار گتے نا تے نال تسبیح درود شریف دی چپڑی درود تے رد ہوندا نہیں تے جس لے تو نماز درود دے چولیٹی نہ بے نیاز فرماؤں کی ہو جائیے ولیٹی چ تروش چمن دی درود مینو آن دیو میرا محبوب دا تناز وچ ولیٹی ہوئی نماز دی چلو جے کدی کلی پڑی گئی تے میں درود شریف وچ ولیٹ کے چ دتی بے چلو ہن تے تلے نہیں گاندی جاگ دے بیٹھے اچھی آواز سو کوڑا لگنا ہا سو سوٹا لگنا ہا گزارا سو کا خالی بہاری تے ہو گیا چشتی یاد ہے جی بہاری والا ترلا منیندا ہے تے دعا والا ترلا بہاری نال تو اٹھ چشتی لال دا ٹیچا سالی آ گئی تے قران شریف چ کوئی کھود ہور ایک ادھا ترلا میں کہ جی ٹھیک ہے حضرت سونے یوسف علیہ السلام سبحان اللہ سبحان اللہ تا سکے پیرا اس سے لے ہون نہیں کھو اج لٹکائی کر آج سانو آ دن بھائی نہیں جے ڈائریکٹ منگو میں کہ جی اللہ دے نبیاں دی اولاد کول چ پوچھو بھائی ڈائریکٹ منگنا جے نبیاں کول منگواں قالوا یا با نستغفر لنا ذنوبنا انا کنا خاطئین نبیاں دی اولاد ہے تے حضرت یعقوب پاک نو پیا دین ابا جی تو ساڈے واسطے بخشش دی دعا مانگ اج تے نو پتہ لگ گیا بے ڈائریکٹ منگنا انہاں نو پتہ نہ انہاں بابے نو آکھیا یا ابا نستغفر لنا تو مانگ تیری جب دے قبول سبحان اللہ اتنا سونا قرآن اچھا بارا بیراواں سکے بیرا یوسف علیہ السلام کھوے لٹکایا اللہ پاک فرمایا پیارے یوسف اللہ فرماندا وا اوحینا الیہ لتنبئنہم بامرہم ھذا وہم لا یشعرون نتیجے والی گل ترجمہ نتیجے والی پیارے یوسف گھبرا نہیں تو مصر دے تخت تے بیٹھا اسے کھوے سٹا رسی کٹن والے منگتے بان کے کھلوتے گابر نہیں تو شہنشاہ اسے آج کوئی ٹائے پہ انہوں لطاڑ کے نہ لگ مت کال تو ہی ٹائے پہ کسے ٹٹھے نو سہارا دے کال تے نو لکھا سہارا دے وانا لگ ایمان لگا لینے کوئی چھوٹا موٹا کل بندہ کسے نال پلائی چکر اگلے دن میاں تے جے کوئی وڈا بندہ پا میاں چاس آ گئی رب دی داسو پچایا یسو تے جی خدا نہ خاصا ظلم کرن بارے تے غریب ہی پچھلی رات اٹھی کے مزید تے پٹھے تھا دو یا اللہ فلانے خان نو چال اج اساں نہیں جیون دے سبحان اللہ ساڈے پاس تے نات من نو ووٹ نہیں دی تے نازمیت تے انہاں بھائی تو چوری مجا کھلا لیں بہو اگلے سال تے دسو سبحان اللہ بس کلاں چ ٹائم ہو گیا اسی میرے سبحان اللہ سبحان اللہ تے اونچی آواز سبحان اللہ اے میری عادت ہے کوڑی دوا ہوے تے مو کھانڈ وچ لاک دیونی پندی اللہ مرحوم دی قبر جنت دے باغ و بہار چ بناو خدا کرے اسا مولوی لوگ جو کچھ آنے اسانو ہی عمل دی توفیق دے یوسف علیہ السلام سونے مصر دے شہنشاہ بن گئے بیرا آئے کنک لائے گئے آپ فرما کو ہو رہی نے بیرا جی فارا فہم وہم لو من کرون انہوں ہی لئی آیا انہوں نے پچھانے او بینی امین لئی آیا آپ انہوں زیارت کرائی مختصر آنا یوسف یوسف پاکے جی ہوں میں واپس نکلنے اپنے رلے اچھا میرے رلے دانے جی چور بنسے
جی حضرت ہے بڑا سونا لکھا ہے وہ جڑا مضمون ہمدا پہ دنیا میں جی چور بن سی اس کا پاؤ جو مرضی بنا رکھا اپنے کو پیا اللہ سونے دا سا پڑوپا سونے دا وہ بنیامین دی بوری چ رکھوا چھوڑیا شاہی خادم نے حکم فرما کے کہ بوریاں لدی گئیاں شریف لدی نیا کافلا بل حدود بلدیا تو باہر ادو اعلان ہوا خدا تعالی میں قرآن کی توفیق اللہ فرماندا ثم اذن مؤذن ایتها العیر انکم لسارقون اعلان کرن والے نے اعلان کیتا اے قافلے والو اساں نپیاں دی اولاد سمجھ کے پیسے نہیں لے تساں بھانڈے اٹیر لے چنگی تے تساں نہ کی پتہ کہ بھائی نبیاں دی اولاد کے پیسے لے بنے تساں ساڈے بھانڈے ہو کاویں لگ توجہ ہے قالوا تالله لقد علمتم ما جئنا لنفسد في الارض وما كنا سارقين انہاں کہ اللہ دی قسم ہے اسا چوری نہیں کی نہ کو قسم تے چاہی کھلوت کے جو پیالہ اللہ پوے تا موڑ کریم ابن کریم پیالہ تا آپ رکھیا نے تواڈی توجہ کوئی نہیں میرے پاسے توجہ ہٹ گئی تے نہ تانوں پچھلا مضمون سمجھ آونا نہ اگلا سمجھ پیالہ یوسف آ خود رکھیا ہے لیکن آ میری طرف توجہ کر بڑی عظیم گل ہے میری پلے پن بے نیاز توجہ ہے میں اور تو کس نال کرا شاید میری ہوے اسے پاسے سڑ کے انہوں چور بنا کے پھدا کھلانا اگلی آخسن چشتی چنگا کی تو کوئی چھوٹا موٹا نا ہی نہیں تو مول بھی تائیں تسا جاتا نیا بھائی تو مول بھی بخشی گا تسا دروگ نہیں مارتے جنہ دے جوار جاؤں بھائی شاید تیری آئی چوروں نو بنائی کھو تا آپ سکت کے فراغ بازی ہوں اللہ دے نبی پیالہ خود رکھیا ہے تو میں کریے فراغ دے بے بیاز فرمان دا خبردار میرے نبی تے انگل کھری نہ کریں کزالی کا کتنا لی یوسف ہے پیالہ یوسف نہیں رکھایا میں خدا خود رکھایا میرے نال گل کر جڑی تکبیر معلوم ہوا نبیاں تے تا حرف آمانی نہ دین دو ہے اچھی آواز نا مڑ ہوں بے نیاز حکم چ دے بھائی اپنے پیارے بھیران کول رکھ لا یہ ترلا کیوں سکھایا سو بھائی پیالہ رکھ چور بڑا کے پتا چشتی یاد ہے جی پیالے والا ترلا منیندا ہے تے دعا والا ترلا پیالے نال اتو چشتی گل مکاؤ میں کہ جی مکائی کیویں مڑ پیارے ہوندے ہیں اللہ دے سونے نبی ولی مڑ گنے مرد کیوں مڈوں فوت ہی نہ ہوے وشال ہی نہ ہوے جیندے رہن میں آخر مڑ مرونی نہ دی مرضی دے انہاں دی مرضی مرن تے پاویں نہ چشتی صاحب ادیا دے کچا مار لیا کر پیر بیٹھا وڈے وڈے عالم تے کچا بیٹھا مرے میں کہ نہیں کچ نہیں ایمان تازہ بخاری پا کے سچی حضرت ملک الموت تھپڑ کھا کے آنا کٹا کے جو ہے مولوی آتے بھائی جی نور لباس بچی میں کیسے آ سکتا ہے ایک کو تو پوچھا ہے بھائی چشتی گال کر گیا سید قدم چون کے آ گیا بھائی یوں تو دس سوچا بھائی کدی نور دا آن نہیں نکلیا تو زیادہ بیٹھے کوئی نہیں ملوم کھولے قدل ملائکہ تو من نور فرشتے تا نور ہی چو پیدا ہو تو نور دا آن نہیں کدی نکلے آنا کڑا کے گیا کھڑوتا بے نیاز روپے آدھا ہے یا رب انہ کار سلطنی الا عبد اللہ یرید الموت بے نیاز جو ہوئے ہوں یہ جے بندے کل گلے ہے جے دا مرن دا ارادہ ہی کل ابن عدی دی حدیث پڑھایا تھا جی سیاستہ کی پیش کرو اور پھر سیاستہ میں سے بخاری کی حدیث پیش کرو یہ بخاری کی حدیث پیش کر رہا ہوں بھائی جی توجہ ہے اللہ راضی ہو بھی ایمان تازہ ہو بھی پلے پن لا یرید الموت یہ جو بندے کو گلے جلا مرن دا ارادہ ہی کوئی نہیں
معلوم ہویا تیری میری موت استراری ہے، نبی دی موت اختیاری ہے، مرضی آوے مرے، مرضی آوے تھپڑ مار کے آنا کر دے نہیں محمد بن جائے واپس سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اونچی آواز سبحان اللہ نبیوں دی عظمت نہ کرو نا سلام تے ملک الموت دی عظمت نہ کرو سبحان اللہ زبان میری موٹی ہے ناراض نہ ہویا سبحان اللہ تا سبحان اللہ جی چیشتی صاحب نہیں چلو باویں مرضی نہ مڑ بھی فوت تو ہوں گے ہوئے نا مڈوں نہ فوت ہوئے نہ تو مڑ گل ہے چلو جی یہ مسئلہ آپ حل کر لیں چلو آلے بھی بیٹھے حضرت سونے جدو لمبیا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ملک الموت آ گیا فرما کی آیا روح لوگ پر میں نہیں روح والی گل تو پیچھے کرے سا پہلوں رب نرد کرا بھائی آ رہی تو خلیل یمی تو خلیل عالم تو سبحان اللہ آخو تو جڑے بیٹھے آ رہی تو خلیل یمی تو خلیل بے نیاز یوں ہوں ادو یار ہی بڑے نہ ادو مرند ہی ہے ادو میں نو خلیل بنایا ادو موت دے نہ بلا یہ گل جڑتی ہے بے نیاز فرمایا ملک الموت من میرے خلیل نو آخ جا یار یار نو مرندہ تا نہیں پر آ رہی تا خلیل نہیں یہ پھر من لقائے خلیل ہی تو میں اس پاسے ہوا جو نہ لگیا پہ اتے جو جمع پہ آئے دنیا نہ جو دل لائی کر علماء لکھے ہے کہ سرکار دے زمانے چے زندگی افضل آئی ہون موت افضل کیوں اس سے لے زندگی چے حضور دا دیدار آئی ہون موت دے بعد حضور دا دیدار اللہ مار صاحب دی قبر نور ان اللہ نور کرے کاری صاحب میرے نال اما حلیمہ دی دو وہ سنا بیچے میں اما حلیمہ دی سونی نا دے دو مصرے جا پڑھ دا تے بات جی میں توڑا پڑھو درو شیف تا پڑھو چا گالا دوری رائے گئی ہے نائد دے دینا تائم انجی ہوں دے اچھی بات السلاة والسلام صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ مل کے پڑھئے صلی اللہ علیکا یا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ قدران تو صدقے ذرا مل کیا کچھ سبحان اللہ حلیمہ میں تیڑے مقدران تو صدقے حلیمہ میں تیڑے مقدران تو صدقے تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سیں تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سیں مل کے پڑھو تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سیں تو مدنی دا جھولا جھولیں دی بھی ہو سیں اے سہنے دا مکھڑا نورانی نورانی اے سہنے دا مکھڑا نورانی نورانی تکین دی تارئیں چومین دی بھی ہو سے تکین دی تارئیں چومین دی بھی ہو سے تکین دی تارئیں چومین دی بھی ہو سے حلیمہ میں تیڑے مقدر تو صدقے اور عشق ویج آکے تو بوسے دی خاطر عشق ویج آکے تو بوسے دی خاطر لبانو لبان ویچ ملیں دی بھی ہو سے لبانو لبان ویچ ملیں دی بھی ہو سے لبانو لبان ویچ ملیں دی بھی ہو سے اور بڑا خوبصورت شعر کدی نال تیرے نزاکت تھی سونا کدی نال تیرے نزاکت تھی سونا
सोना और उसदा जो हो सी माने दी भी हो से और उसदा जो हो सी माने दी भी हो से हलीमा मैं तैदे मुकदरा तू सदके और हासे नाशे जिंदे की तेसकदी है सारी दुनिया जेड़ा बंदा मेरे हुजूर दे दीदार वास्ते सिकता बैठा जरा छे क्या क्यों सुभान अल्लाह जिंदे की ते सिकदी ओ जिंदे की ते सिकदी हे ए सारी दुनिया सीने नाल लाके तू चेंदी भी हो से सीने नाल लाके तू चेंदी भी हो से हलीमा मैं तैदे मुकदरा तू सदके और नवा के सजा के ते सुरमा पवा के नवा के सजा के ते सुरमा पवा के तू ठोडी हिला के हसेंदी भी हो से तू ठोडी हिला के हसेंदी भी हो से हलीमा मैं तैदे मुकदरा तू सदके और बड़ा खूबसूरत शेर के बकरियां चारा के सोना आंदा जो हो सी जरा खुजा छेक के सुभान अल्लाह बकरियां चारा के वो बकरियां चारा के सोना आंदा जो हो सी अदब नाल मुठियां बरेंदी भी हो से अदब नाल मुठियां बरेंदी भी हो से हलीमा मैं तैदे मुकदरा तू सदके और जुलम दिया तकियां हमावा दे कोलू जुलम दिया तकियां हमावा दे कोलू नबुवत दे फुल नू लुकेंदी भी हो से नबुवत दे फुल नू लुकेंदी भी हो से और आखरी शेर के उंगली न पाके तू वेड़े दे अंदर उंगली न पाके उंगली न पाके तू उंगली न पाके वेड़े दे अंदर खुदा दे सजन नू टुरेंदी भी हो से खुदा दे सजन नू टुरेंदी होसे हलीमा मैं तैदे मुकदरा तू सदके तू मदनी दा झूला झूलेंदी भी होसे